السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین اکرام، امید کرتا ہوں کہ آپ سب خیریت و عافیت سے ہوں گے۔ اسرار وظیفے میں آپ کا سواگت ہے، استقبال ہے۔ ہم دل سے شکر گزار ہیں کہ آپ ہمارے اس چینل پر اسرار وظیفے پر تشریف لے کر آئے۔ آج ہم جانتے ہیں سورہ یاسین کے بارے میں۔ سورہ یاسین پڑھنے اور سننے کے فائدے۔ اگر کوئی بندہ پڑھ سکتا ہے تو پڑھ لے، نہیں پڑھ سکتا تو صرف ایک مرتبہ سن لے، انشاءاللہ تبارک و تعالی جتنا پڑھے گا اللہ اس کو اتنا ثواب عطا فرمائے گا، لیکن جتنا سنے گا اللہ اس کا سننے کا بھی ثواب عطا فرمائے گا۔ سورہ یاسین کے بہت سارے فضائل ہیں، اس میں سے ایک فضائل یہ بھی ہے کہ قرآن عظیم کو کوئی بندہ پڑھے سنے تو اللہ تعالیٰ اسے پڑھنے سننے کا ثواب عطا فرماتا ہے۔ اور سورہ یاسین کے بارے میں اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں، جیسے ہر ایک چیز کا دل ہوتا ہے ویسے ہی قرآن عظیم کا دل سورہ یاسین ہے۔ اگر کوئی بندہ سورہ یاسین کو ایک مرتبہ پڑھتا یا سنتا ہے تو اللہ تبارک و تعالی اس کو 10 کامل قرآن مجید پڑھنے کا ثواب عطا فرماتا ہے، اور اللہ تعالیٰ اس کو رمضان المبارک کے مہینے میں ایک نیکی کے عوض میں 70 نیکیاں نصیب فرماتا ہے۔ اب آپ سمجھ لیجئے سورہ یاسین میں کتنے لفظ ہیں، کتنی آیتیں ہیں اور کتنے حروف ہیں، یعنی آپ کو ہر حروف کے بدلے میں اللہ تبارک و تعالیٰ 70 نیکیاں نصیب فرمائے گا۔ تو اس لیے قرآن عظیم کو پڑھا سنا کریں، کیونکہ اللہ تبارک و تعالیٰ جس جگہ پر قرآن عظیم کی تلاوت ہوتی ہے اس جگہ پر اللہ رحمت و انوار کی بارش عطا فرماتا ہے، وہاں سے نحوستوں کو دور فرماتا ہے، وہاں سے رکاوٹوں بلا بباؤں کو سب کو دور فرماتا ہے۔ سورہ یاسین پڑھنے سے اور سننے سے ہمیں کیا ملتا ہے، آج ہم اس سورہ اور اس فضیلت میں جانتے ہیں۔ دیکھیں، سورہ یاسین پڑھنے سے ہمیں سب سے پہلے ثواب ملتا ہے، ہمارے دل کو سکون ملتا ہے، ہمارے نظر دل کو ذہن کو سکون چین و قرار ملتا ہے، ہمارا دل صاف ہوتا ہے اور ہمارے دل میں اللہ کی یاد تازہ ہوتی ہے اور ہمیں نیکیوں میں اضافہ ہوتا ہے۔ دنیاوی اعتبار سے بھی ہماری دنیا بہتر ہوتی ہے، قبر و حشر میں بھی اللہ تبارک و تعالی اس کے عوض میں ہماری بے پناہ بخشش و مغفرت فرمائے گا۔ سورہ یاسین پڑھنے سے جس جگہ پر پڑھی جاتی ہے یا سنی جاتی ہے تو اس جگہ سے اللہ بے برکتی کو دور فرما دیتا ہے اور اس جگہ پر خوب برکتیں نازل فرماتا ہے، اس جگہ سے تمام بلاؤں بباؤں پریشانیوں کو دور فرما دیتا ہے، رکاوٹوں کو دور فرما دیتا ہے اور اس جگہ پر خوب کاروبار میں برکت عطا فرماتا ہے۔ اگر کوئی بندہ پریشان ہے تو اس کی اللہ پریشانیوں کو دور فرما دیتا ہے، اگر کوئی بیمار ہے تو اللہ تعالیٰ اس کو شفا عطا فرما دیتا ہے، اگر کوئی قرض میں مبتلا ہے تو اللہ اس کو قرض سے نجات عطا فرما دیتا ہے، اگر کوئی بندہ کسی بھی غیر مقدمے میں پھنسا ہوا ہے تو اللہ تعالیٰ اس کو غیر مقدمے سے رہائی عطا فرماتا ہے، اگر کوئی بندے کے پیسے میں برکت نہیں ہوتی، رزق میں کسی کام کے لیے جاتا ہے اس کا وہ کام رکا ہوا ہوتا ہے جو کہ بن نہیں پاتا ہے، تو سورہ یاسین کو اگر بندہ پڑھتا ہے سنتا ہے تو اللہ تعالیٰ اس کے اس رکے ہوئے کام کو دور فرما دیتا ہے، یعنی رکاوٹوں کو دور فرما کر اس کے کام میں اس کو کامیابی عطا فرماتا ہے۔ اور اگر کوئی بے اولاد ہے، وہ چاہتا ہے کہ مجھے ایک اللہ نیک اولاد عطا فرمائے، تو سورہ یاسین پڑھ کر سن کر یا اللہ تعالیٰ کی بارگاہ میں دعا کرے اور روزانہ پانی پڑھ کر پیے تو انشاءاللہ تبارک و تعالیٰ اللہ اسے غیب سے اس کی مدد فرمائے گا۔ سورہ یاسین کی برکت سے اللہ اس کو نیک صالح اولاد عطا فرمائے گا۔ دکان ہے، دکان میں گراہک نہیں آتے ہیں چلے جاتے ہیں، بکری نہیں ہوتی، مال ایسا کہیں ایسا رکھا رہتا ہے، تو سورہ یاسین کو ایک مرتبہ پڑھیں یا سنیں دن میں تو انشاءاللہ تبارک و تعالی گراہک جو بھی آئے گا اس کی لائن لگ جائے گی اور آپ کا سامان لے کر ہی جائے گا، جس سے اس کی برکت سے آپ کے کاروبار میں خوب اللہ برکتیں ترقیاں عطا فرمائے گا۔ اور سب سے پہلے اس میں نصیحات جو ہم بتاتے ہیں وہ ملاحظہ کریں، اس میں آپ کو جھوٹ سے، غیبت سے، چغلی سے، حسد سے، تکبر سے، تمام بری باتوں سے بچنا ہے، اللہ کی بارگاہ میں سچے دل سے صدق دل سے توبہ کرنا ہے، اور ہو سکے تو زیادہ سے زیادہ 5 وقت کی نماز ادا کریں، انشاءاللہ تبارک و تعالی اللہ آپ کی تمام پریشانیوں کو دور فرمائے گا اور اللہ تعالیٰ توبہ استغفار کرنے والوں کے کاروبار میں برکت فرماتا ہے، تو اس لیے ہمیشہ استغفار کریں،
किसी का नाहक पैसा ना खाएं, किसी का हराम पैसा ना खाएं, और अल्लाह की बारगाह में सिद्क़ दिल से तौबा करते रहें, ला हौल पढ़ते रहें, अस्तग़फ़िरुल्लाह पढ़ते रहें। तो इनकी बरकतों से अल्लाह आपके कारोबार में बरकत व तरक्की अता फ़रमाएगा। चलिए अब हम सूरह यासीन पढ़ते हैं। आप समाअत कीजिए, फ़ोन को साइड में रख दीजिए, वीडियो को लाइक शेयर, चैनल को सब्सक्राइब लाजमी कर दें। चलिए अब हम पढ़ते हैं, आप समाअत कीजिए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, यासीन वल क़ुरआनिल हकीम, इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम, तंज़ीलल अज़ीज़िर रहीम, लितुन्ज़िर क़ौमन मा उन्ज़िर आबाउहुम फ़हुम गाफ़िलून, लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फ़हुम ला युमिनून, इन्ना जअलना फ़ी अअनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून, वजअलना मिन बैनि ऐदीहिम सद्दन व मिन ख़ल्फ़िहिम सद्दन फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून, वसवाउन अलैहिम अअन्ज़रतहुम अम लम तुन्ज़िरहुम ला युमिनून, इन्नमा तुन्ज़िरु मन इत्तबअ अज़्ज़िक्र व ख़शियर रहमान बिलग़ैब, फ़बश्शिरहु बिमग़फ़िरतिन व अज्रिन करीम। इन्ना नहनु नुह्यिल मौता व नक्तुबु मा क़द्दमू व आसारहुम व कुल्ल शैइन अहसैनाहु फ़ी इमामिन मुबीन, वضرب लहुम मसलन अस्हाबल क़रिया इज़ जाअहल मुरसलून, इज़ अरसलना इलैहिम इस्नैन फ़कज़्ज़बूहुमा फ़अज़्ज़ज़ना बिसालिस फ़क़ालू इन्ना इलैकुम मुरसलून, क़ालू मा अंतुम इल्ला बशरुम मिस्लुना वमा أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون، قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين، قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم، قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون، وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون، أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون، إني إذا لفي ضلال مبين، إني آمنت بربكم فاسمعون، قيل ادخل الجنة، قال يا ليت قومي يعلمون، بما غفر لي ربي وجعلني من المكرمين،
وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما بعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون
إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وظللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون
لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة
وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدون هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون
اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وظللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون۔ یہاں سے سورہ یاسین مکمل ہوئی۔ اب آئیے ہم مختصر سی دعا کرتے ہیں، اس دعا میں شامل رہیے۔ یا اللہ تبارک و تعالیٰ، جو ہم نے سورہ یاسین مکمل کی، مولا پڑھنے میں سننے میں کسی طریقے کی جانے انجانے میں کوئی غلطی خامی، مولا اسے معاف عطا فرما۔ یا اللہ ہماری اس تلاوت کو اپنی بارگاہ میں قبول عطا فرما۔ یا اللہ خالص تیری رضا کے لیے کی ہے، مولا اسے اپنی رضا کے خاطر حضور کے وسیلے سے قبول عطا فرما۔ یا اللہ اس کی برکت سے تمام پریشانیوں کو دور فرما، بیماروں کو شفا عطا فرما، بڑے بھائی کو مولا شفا کاملہ عاجلہ عطا فرما، جو کہ زیر علاج ہے مولا انہیں صحت و تندرستی عطا فرما، صحت میں میرے مولا جلد سے جلد سدھار پیدا فرما۔ یا اللہ جو پریشان ہیں ان کی پریشانیوں کو دور فرما، جو قرض میں مبتلا ہیں قرض سے نجات عطا فرما، جو بے اولاد ہیں مولا ان کو نیک صالح اولاد عطا فرما۔ یا اللہ جن کے بچے ہیں مولا ان کو اپنے والدین اپنے بچوں کا فرما بردار بنا۔ مولا تو رحمان ہے، سب پہ رحم عطا فرما، مولا تو کریم ہے، سب پہ کرم عطا فرما۔ یا اللہ اپنا فضل عطا فرما، اپنا رحم عطا فرما، حالات ہندوستان کو بہتر عطا فرما، ہماری مسجدوں مدارس علماء اکرام حفاظ اکرام مسلمانوں کی مولا حفاظت فرما، بھائی چارے کے ساتھ مولا اس ہندوستان میں رہنے کی توفیق عطا فرما، آپس میں اتفاق و اتحاد دلی محبت پیدا فرما، بغض و کینہ سے مولا ہم سب کی حفاظت عطا فرما، سب کو حسن اخلاق اختیار کرنے کی توفیق عطا فرما، مولا ہم سب پر اپنا فضل و رحم عطا فرما۔
دکھا دے یا الہی وہ مدینہ کیسی بستی ہے جہاں پر رات دن مولا تیری رحمت برستی ہے۔ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ۔ الہی خیر کردانی حق شاہ جیلانی، تیرے لطف و کرم سے دور ہو جائیں ہم سب کی پریشانی۔ جب دم واپسی اللہ لب پر لا الہ الا اللہ محمد رسول اللہ۔